صرف اور صرف 12,000 نے لشکر نال 1,30,000 نے لشکر کی انہاں شکست دتی۔ اس شکست نی وجہ تو مسلماناں نی حکمرانی اس برصغیر پاک و ہند تے قائم رہی۔ تے اے تکو ویورز، انتہائی۔ اے تکو جی شہاب الدین غوری نے سپاہی نے۔ آنا کہ نہ کر رنا دی یاری، نہ کر رنا دی یاری، اتھے دو دو یار بنا لیندیاں، خون جگر دا پی لیندیاں، اتھے ہتھی یار مروا دیندیاں۔ تے بندہ جی تے معزز ویورز، اساں پہنچے ہیں شہاب الدین غوری نے مزار تے۔ تے اندروں تساں کی وزٹ کراساں، اس نی تاریخ تساں کی دساں شہاب الدین غوری نی۔ نال ہے تے خوبصورت جی مسجد ہے، تے غوری اسلامک اکیڈمی، اے اتھا سکول وی ہے۔ تے جنہاں جنہاں ماڑیاں بھیناں تے ماڑیاں بھراواں سکول وچ پڑھیا ہویا، کمنٹ باکس وچ ضرور دسے۔ تے بغیر انتظار کرائے اندر جلنے آں، اندروں تساں کی نظارہ تکانے آں۔ ماشاءاللہ، ایک خوبصورت جا اے تک مزار جا ہے، چبوترا جا بنیا ہوا ہے، انتہائی خوبصورتی نال اس کی ڈیزائن کیتا گیا ہوا ہے۔ تے اگے جلنے آں، اے تک اگر سٹارٹنگ وچ اچھی ہے تے سٹارٹنگ وچ اتھا باغ وغیرہ بنیا ہوا ہے، ٹھیک ہے۔ اتھا ویورز بہت بہت دور تو عوام اچھنی ہے، کوئی فیصل آباد، لاہور، راولپنڈی، آل اوور پاکستان تو عوام اچھنی ہے، اتھا اس کی وزٹ کرنی ہے۔ تے اتھا بھائی ہور وی ساڑے نال موجود نے۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ کیا حال ہے چھوٹو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے آپ کی؟ کیڑی جگہ تو آئے ہو سر تساں؟ اسی، ہاں جی، خوشاب تو۔ خوشاب تو۔ ناں کیا میرے بھائی نا؟ ناں جی محمد صفدر ہے۔ صفدر بھائی، خوشاب تو آئے ہو، ڈائریکٹلی اتھا آئے ہو، تساں وزٹ کرایا ہے؟ وزٹ کرنے آستے۔ اچھا، اچھا، اے کتھا سنیا سی اے شہاب الدین غوری نی؟ کوئی ہسٹری پڑھی سی اے؟ ہاں جی، نیٹ اپر ہسٹری چیک کیتی سی، میں ہاں چلو، سارے درباراں تے ویسے پھریا۔ ٹھیک ہے۔ میں ہاں چلو، چیک بڑی خوبصورت ہے دربار۔ بہت اچھی جگہ ہے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تے انجوائے کیتا ہے؟ جی، جی، بڑا مزہ آیا۔ تے ویورز کی کوئی پیغام دینا چاہو کہ اس بات، اس نے حوالے نال، شہاب الدین غوری نے مزار نے حوالے نال؟ بس جی، اے دل خوش ہوئی جانا، باقی اے اپنا ڈاکٹر عبدالقدیر خان، اے اپنا یاد تازہ ہو جانی ہے۔ بالکل جی، گریٹ لیڈر سن جی، گریٹ محسن پاکستان۔ بالکل۔ جتنا احسان اساں لفظاں چ نہ، انہاں نا اتنا احسان ہے پاکستانی قوم تے کہ اساں لفظاں چ بیان نہ کر سکنے۔ اج اساں سکون نیندر ستے ہاں تے صرف اور صرف ڈاکٹر عبدالقدیر خان نی بدولت کہ ایٹمی پاور بنایا نے ایک تے دنیا کی۔ اچھا، خوشاب نے بارے کو، خوشاب نی مشہور شے ساڑے کی دسو۔ جی، ادھر ڈوڈا مشہور ہے خوشاب۔ خوشاب نا ڈوڈا میں کھادا بھی ہے، بڑا پسند کیتا ہے۔ انشاءاللہ اساں خوشاب نا بھی وزٹ کرساں۔ اس تو علاوہ؟ بس جی، اس تو علاوہ اتھے وادی سون ہے، کیسر۔ ہاں۔ اس دے بارے تساں نیٹ تے سرچ کیتا ہوسی۔ بالکل، بالکل ہے، ماڑا دوست بھی ہے سی۔ ادھر اچھالی جھیل ہے اور کھبیکی جھیل ہے اور کافی مطلب جگہ ادھر بھی وزٹ۔ ٹھیک ہے۔ انشاءاللہ جی، جاساں ضرور، اپنے ویورز کی اتھا نا بھی وزٹ کراساں۔ تے کوئی اپنی زبان وچ کوئی ویورز کی ساڑے پیغام دینا چاہو یا کوئی ایسی چیز، کوئی شعر یا کوئی اور چیز سنانا چاہو؟ زندگی دا مزہ ہے جی، ہر جگہ اپنا پھرنے ٹرنے رہو، یہی زندگی انجوائے کرو۔ باقی جیو اور جینے دو۔ بس جینے۔ ویورز، جیو اور جینے دو۔ اے بہت ہی، اے چھوٹا جا لفظ ہے، دو ترے لفظ نے، لیکن اس وچ بہت بڑا معنی ہے۔ آپوں وی جیو، دویاں کی وی جین دیو، اپنی وجہ تو کسے کی تکلیف نہ دیو۔ تے بہت خوشی ہوئی تساں نال ملاقات کری کے۔ بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔ جی تے ویورز، اے تک ہے باغ، تے بہت ہی خوبصورتی نال ویل مینٹینڈ ہے۔ اتھے بوٹے شوٹے بھی لگے ہن۔ تے گرمیاں یقیناً اتھے بہت زیادہ خوبصورت ویدر ہونا ہے۔ تے بہت ہی زیادہ مزہ آنا ہے، بہت زیادہ پرسکون جگہ ہے، کیونکہ اتھے بوٹا ہی بوٹا لگیا ہوا ہے۔ تکو تساں خوبصورتی نا اس طرح نظارہ، اگر کیمرہ مین اس پاسے تساں دسو، ادھروں بھی دسو، اس پودیاں نال اس نی خوبصورتی کی چار چاند لگ گئے نے۔ تے بہت ہی زیادہ خوبصورت ہے۔ تے جس ویلے بھی اساں تساں کی پہلے بھی دسیا ہوا ہے کہ بوٹے لاؤ، اسے نال ہی ساڑا معاشرہ ایک ایٹماسفیئر، ایک سٹرانگ ایٹماسفیئر ہونا ہے، تے ایک خوبصورتی ہے۔ تو تکو اگر اس کیمرہ میں سلو مو چ اے ویڈیو تساں کی تکاساں، تے اگر اکھاں کی بالکل ٹھنڈک محسوس ہونی ہے جس لے اساں اے بوٹے وغیرہ تکنے آں جی۔ تے نال ہی لیفٹ ہینڈ سائیڈ تے ابراہیم غوری، جڑا کہ ڈاکٹر عبدالقدیر خان صاحب نے بنایا سی۔ اللہ پاک انہاں نا جنتاں چ گھر کرے، اللہ پاک انہاں کی آخرت نیاں آسانیاں پیدا کرن انہاں نی۔ تے جیسی انٹر ہوو تے ابراہم غوری میزائل ہے، اس نا انہاں لوگو جو بنایا ہوا ہے، ٹیسٹ لوگو ہے، ماڈل رکھیا ہوا ہے۔ تے بہت ہی زبردست میزائل ہے ابراہم غوری۔ اس نی رینج ہے ابراہم غوری نی 1500 کلومیٹر۔ تے اے ایگزیکٹ مارک کرنا ہے دشمن کی، ناکو چنے چبا سکنا ہے۔ اے میزائل غوری نا میزائل ہے جی۔ اے پاکستان نا میزائل سی، جس لے اے بنیا میزائل، غوری میزائل، تے پاکستانی عوام نا، پاکستانی فوج نا، پاکستانی ہر ایک بندے نا خون پرجوش ہوئی گیا کہ اساں اتنا زبردست میزائل بنایا ہوا ہے، تے دشمن خوف وچ مبتلا ہوئی گیا۔ جی تے ویورز، اے تک اساں دربار شریف وچ مزار ہے جڑا ہے شہاب الدین غوری، جڑے کہ ایک بادشاہ سن، انہاں نے مزار وچ اساں انٹر ہوئی گئے ہاں۔ اتھے انہاں نے ہسٹری لکھی ہے، تے اے وی تساں کی میں دسنا وا۔ تے باقی تساں کی احاطہ وغیرہ تساں کی تکانے ہیں جناب۔ تے امید کرساں تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ جنہاں جنہاں ماڑیاں بھیناں تے ماڑے بھراواں میرے چینل کی سبسکرائب نہیں کیتے آ، تے اس چینل کی ضرور سبسکرائب کرے جی۔ انہاں نی میں ہسٹری تساں کی دسنا چاہاں کہ شہاب الدین غوری ایک بہت ہی دلیر حکمران سن۔ انہاں نی اگر ہسٹری تساں کی دسی جائے تے انہاں 1,30,000، پرتھوی راج چوہان جڑا کہ ایک مشہور ہندوؤں نا ایک سربراہ سی، تے انہاں نے لشکر نال انہاں پانی پت نے مقام وچ نا مقابلہ کیتا تے صرف اور صرف 12,000 نے لشکر نال 1,30,000 نے لشکر کی انہاں شکست دتی۔ اس شکست نی وجہ تو مسلماناں نی حکمرانی اس برصغیر پاک و ہند تے قائم رہی۔ تے بہت ہی دلیر لیڈر سن۔ اسے نی وجہ تو جڑا ڈاکٹر عبدالقدیر خان صاحب جڑا پہلا میزائل بنایا سی پاکستان نا، جس دی رینج 1500 کلومیٹر سی، اس نا ناں غوری میزائل اس وجہ تو رکھیا گیا، شہاب الدین غوری نی دلیری تے شجاعت نی وجہ تو۔ جی تے ویورز، اے تک سلطان شہاب الدین غوری نی جائے شہادت ہے۔ تے انہاں کی دھوکے نال اس نے نال نواحی بستی ہے۔ انہاں نے دو نال سپاہی سن، محافظ سن، انہاں نے نال انہاں کی شہید کیتا گیا۔ اے تکو ویورز، انتہائی خوبصورت مزار ہے۔ پکھے لگے ہیں، انتہائی خوبصورتی نال اس کی بنایا گیا ہے۔ جی تے ویورز، اے تک عرفان صاحب ساڑے نال نے، کوئی بور شور لگنے، میں کوئی بور تے نہ ہوئی گئے؟ نہ جی نہ۔ ٹھیک ہو؟ فریش ہو؟ جی، فریش۔ بالکل فریش ہو؟ چلو پھر ٹھیک ہے۔ تے یہ کیڑا عرفان درخت لگا ہوا؟ کھجوراں لگا۔ ہاں، کھجوراں دا درخت ہے جی۔ او جاکتو، کیوں شرمانے ہو؟ اے تک جاکت نے جی۔ اے دربار شریف نی بیک سائیڈ ہے۔ تے اے بیک سائیڈ ہے۔ اے مزار نا میں تساں کی دساں کہ اے مزار ڈاکٹر عبدالقدیر خان صاحب اپنے پرسنل ایکسپینسز تو اس مزار کی بنایا ہوا ہے۔ جتنا بھی ایکسپینس سی، اے ڈاکٹر عبدالقدیر خان اپنی پاکٹ چوں دتا ہوا ہے۔ اے تکو جی شہاب الدین غوری نے سپاہی نے۔ تساں کس نے سپاہی ہو؟ باؤ نا ادھر، ایک مائک وچ باؤ، مائک وچ۔ کس نے سپاہی ہو تساں؟ ہاں۔ کیا ناں تہاڑا؟ قاسم ہے۔ تساں نا کیا ناں؟ شہریار علی۔ نال تساں نا؟ یہ دومے تو بغیر شیر ہے؟ جی، یہ دومے تو بغیر شیر ہے۔ نہ جی۔ نہ، تساں ہن کلیو آئے ہو موٹر سائیکل۔ روی ایویں مارنے دے وے۔ تے دومے تو بغیر شیر کیڑا وے؟ واقعی جی؟ ہاں جی۔ اچھا۔ تے کوئی ساڑے کی نہ اچھا سناؤ، کوئی چنگی شے سناؤ، کوئی شعر شعر سناؤ۔ سارے ہی اچھنے۔ کیا؟ چلو سناؤ۔ سناؤ جی، شعر سناؤ جی، شعر سناؤ جی۔ آسی، آسی، ضرور آسی، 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 ضرور۔ اوئے نہیں، اوئے۔ اس طرح نہیں، منہ تے نہیں ماری نا کسے کسے۔ ایتھا، ایتھا، ایتھا۔ اے نکے نا شعر سنو جی۔ ادھر، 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 ادھر۔ نہ، نہ، سناؤ نا جی، ایتھا شعر سناؤ جی، ایتھا۔ آسی، آسی، ضرور آسی۔ من کے اپنا۔ چلو جی، اے نکا شعر سناسی ساڑے کی جی۔ آنا آسی، آسی، ضرور آسی، من کے اپنا قصور آسی۔ جدوں او آسی تے شریک سڑسن، شریک سڑسن تے چس آسی۔ حق بری، سچ بری۔ ہائے جی، زندہ باد جی۔ جاکتا نا نام ہے؟ قاسم۔ قاسم۔ قاسم، قاسم۔ قاسم نام ہے جی جاکتا نا۔ آسی، آسی، ضرور آسی۔ من کے اپنا قصور۔ ہائے، ہائے، ہائے۔ اور اچھنا اس تو علاوہ اور کوئی؟ آنا، اک گل تے دس دلدار مینوں، اک گل تے دس دلدار مینوں، کس تحفہ فرمایا اے کالا جوڑا؟ گورا رنگ تے چیرنی اکھ اے، اتھوں دلبر لایا ای کالا جوڑا۔ کون سی ایڈے نصیباں والا، جس کولوں توں سوایا ای اے کالا جوڑا؟ اوہا لاسی آ نظر جیڑا سوہنا پایا ای کالا جوڑا۔ واہ بری شہنشاہ بری۔ بلے، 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 جاکتا جی ٹیلنٹ بڑا ہوئے جی۔ عرفان صاحب، ادھر جاکتا ٹیلنٹ بڑا، ایک ماڑے نال کوئی شعر ہوئے جی۔ ساڑا پٹھوار ٹی وی ہے، اس نے بارے کوئی آونا شعر؟ آنا کہ نہ کر رنا دی یاری، نہ کر رنا دی یاری، اے تے دو دو یار بنا لیندیاں، خون جگر دا پی لیندیاں، اے تے ہتھی یار مروا دیندیاں۔ تے بندہ تپیا سڑیا چھڈ وی دیون، پھل تویز کرا دیندیاں۔ اصل نسل دی رن او ہوندی، جیڑا بلھے شاہ جاوے پیر نچا دیندی آ۔ حق بری، سچ بری۔ بلے، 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 زندہ باد جی۔ چس بنائی ہے جی، بہت اعلیٰ جی، جاکت بڑا ٹیلنٹڈ ہے۔ اللہ پاک اس کی مزید کامیابیاں دے، مزید ترقیاں دے جی۔ اے تک آرام گاہ ہے، ترے گمنام جڑے محافظ سن شہاب الدین غوری نے، جنہاں کی دھوکے نال قتل کیتا گیا ہے۔ تے ادھر ٹورسٹ گائیڈ واسطے کوئی کمرے وغیرہ بنے نے، جڑے ڈپارٹمنٹ نے بندے نے، ٹورسٹ گائیڈ واسطے۔ اے تکو ویو۔ اے وی ڈاکٹر عبدالقدیر خان نی ایفرٹ ہے، جنہاں اللہ انہاں نا جنتاں چ گھر کرے کہ انہاں اپنے پرسنل بیہاف تے، پرسنل ایکسپینس تے شہاب الدین غوری نا مزار بنایا ہوا جی۔ دلی تساں وی فاتحہ شریف آکھو، اساں وی فاتحہ شریف آکھساں انہاں واسطے۔ جی تے معزز ویورز، تساں کی دربار شریف پھرایا ہوا شہاب الدین غوری نا، گراں نا بازار وی تساں کی تکایا ہوا، کوٹ دمیاک بازار، تکا شاپ وی تکائی ہے، اتھوں بہت زیادہ اچھے مشہور تکے تساں کی ملسن۔ امید کرنا وا تساں کی اج نی ویڈیو ہے پسند آئی ہوسی۔ تے ساڑے نال جاکت وی آ گئے نے، ادھر اچھو جی جاکتو، سارے ادھر نال اچھو۔ تے ویورز، امید کرنا وا تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ ساڑے نال ساڑا یوتھ، ساڑا ٹیلنٹ، ساڑے ینگسٹرز پاکستان نے، ساڑے پاکستان نا فخر ساڑے نال نے۔ انشاءاللہ پاکستان نا نام روشن کرسو، وڈے ہوسو تے۔ پاکستان زندہ باد! پاکستان زندہ باد! پاکستان زندہ باد! امید کرساں ویورز، اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ مزید یہ جی انٹرسٹنگ ویڈیو واسطے ساڑے چینل کی سبسکرائب کرے۔ تے ملنے ہیں نیکسٹ ویڈیو، اس ویلے جی اللہ حافظ۔ اچھا۔